السلام عليكم ورحمة الله وبركاته. أرجو لو طول مساء الخير على الجميع، أتمنى وكاع تكونوا بخير وعلى خير. المهم خوتي، كلكم شفتوا مباراة كانت منتظرة من طرف الجمهور الجزائري باش نشوفوا هل يتحسن المردود تاع الفريق الوطني في إفريقيا في العرب الماضي بارابور للمقابلة الفارطة أمام غامبيا. ولكن خبر غير صار، هزيمة موجعة. شوفوا الارتيكل تاع ليكيب الجيري طومبو بينا، كلكم شفتوا المقابلات. نظن باللي استخلاصات كبيرة يمكن يستخلصها المدرب، ردود أفعال كبيرة يمكن وكثيرة يمكن تكون عند المناصر. شفت ما نقولوش لا كونفيرونس دو بريس، ولكن لي ديكلاراسيون دو جمال بلماضي لا بريس. قال لهم اولا جو برون مي ريسبونسابيليتي، قال لهم فيما يخص بعض اللاعبين عطيتهم فرصتهم وإلا بارلي توت فاسون خوتي كلنا نعرفوا الظروف في افريقيا من ناحية الملعب، كل شيء تو دوا ليق يكون عندك فوت تابدي استا ساي ça veut dire on a joué dans les mêmes conditions que le Bénin. Quoique le Bénin est habitué à ces conditions-là, mais c'était un terrain, c'était un match d'hommes, un match de guerrier. Et ما يمكنش نبقاو دائما نتلقاو أهداف بهذه السذاجة. تكلمت عليها في 2015 وتكلمت عليها في 2013، قلت لكم في لو نيفو لا تبقى، لا بغيت تتعد نفسك في لو نيفو خاصك ما تتلقاش أهداف هذيك السذاجة. لا حبيت نتايا تجيب نقاط من إفريقيا خاصك tu t'adaptes aux conditions africaines, tu t'adaptes à la situation d'un match bien précis في l'Afrique. Donc الكرة في يد جمال بالماضي راه في نفس الوقت يحوس يصنع فريق، وفي نفس الوقت راه يلعب مقابلات تأهيلية وش ما نقول لك. heureusement qu'on est resté premier, heureusement qu'il y a eu des résultats favorables, style le nul de la Gambie au Togo. Bon, le Togo finalement a gagné. خاصنا حنايا automatiquement il faut qu'on gagne la Gambie. Avec 10 points tu passes soit premier soit deuxième. D'accord. بدون شك نروحوا لكأس افريقيا. مش هذا هو السؤال هو مصير مستقبل الفريق الوطني. هناك ناخب وطني، قلت لكم الناخب الوطني si on lui fait confiance on doit accepter une défaite même si elle est amère. Les réactions spontanées، السبان والشتيمة، إذا أردنا مكافحة الفساد، مكافحة اللا احترافية، مكافحة قناة الهداف وما يشبه ذلك من قنوات الفتنة. On peut critiquer les joueurs mais il faut qu'on les respecte. Finalement ما فرضوش رواحهم عيط لهم ناخب وطني. إذا حنايا on a soutenu ce sélectionneur، la défaite est amère، la défaite fait très mal. C'est une واش بنقول لكم، ماشي جديد علينا، النكسات ماشي جديد علينا. العمل مازال متواصل، العمل مازال طويل. إذا تحتمت على الناخب الوطني كمثال ما نلعبوش في افريقيا بمحرز وبراهيمي، ما نلعبوش في افريقيا بمحرز وبراهيمي، وهذا الشيء تكلمنا عليه في قبيل كاس افريقيا في حصه تاع لا بارولو سوبورتر، وتكلمنا عليه. s'il faut ne pas même في les années 80 ceux qui allaient, les joueurs qui allaient au charbon en Afrique, c'était les Belloumé, les Ben Saoula, etc. et les Madjer, etc. jouaient au Saint-Juillet ou à Constantine. Ça veut dire الفريق الوطني سي تشكيلة تضم 23 لاعب، وافيك ليست لارجي تضم أكثر من 35-40 لاعب، والأبواب مفتوحة لكل لاعب يمكن يقدم وش بنقول لك إضافة لهذا الفريق الوطني. دونك ميزامي
À quoi ça sert d'insulter les joueurs, de les traiter de harkis, etc., etc. Donc là, on ressemble à des Mazouzi, on ressemble à des Benchir. Euh, il faut un peu de retenue. الصبر الصبر والصبر ماشي مباراة. الصبر رانا صابرين الآن أكثر من سنتين 3 سنوات. Donc c'est une équipe qui est en construction. Le sélectionneur n'avait pas d'expérience en Afrique. Il a le métier. C'est quelqu'un qui construit une équipe. Faites-lui confiance. ما تخافوش ماشي إنسان اللي il fait du social. Il fera pas de social. Par contre كيما نفرحوا مع الفريق لازم نعرفوا نبكيو مع الفريق ونعرفوا نكملوا مساندتنا لهذا الفريق. دونك إذا قلنا رغم الخسارة رانا معاه بالماضي، رغم الخسارة غادي نكونوا معاه قرارات بالماضي. دونك حنا كمناصرين با لا بين دانسولتي لي جوار. هو الناخب وهاد لي جوار فينالمون ils peuvent apporter un truc à Blida, ils peuvent sinon même شوف dans toutes les équipes du monde il y a des composantes pour chaque match. Tu peux utiliser une composante dans un match, etc. Bon, يمكن عندنا رؤى فيما يخص علاش ما خلاش. Les données on les a pas, on n'est pas des entraîneurs, on est des supporters. Donc c'est vrai que واحد يتوجع وينضر هذيك، ولكن تكلمت مع ناس بوركوا على ما خلاش يضرب بن طارق في الوسط، علاش ما دخلش بوجناح وخلاه نروحو بالك كان يقد يماركي بروميير ميتان. مي اون با جوي en première mi-temps. Et en plus, plus de 35 minutes à 11 contre 10, on n'a pas pu marquer. Bon, vous allez me dire le terrain, etc. Le terrain était valable pour tout le monde. ولكن نعاود نقولوها، كاين أهداف ما يتسجلوش عليك بهذه الطريقة. إذا حبيت أنت تجيب نقاط من إفريقيا، إذا حبيت أنت تسجل في إفريقيا تجيك لقطة واحدة تماركيها. داكور. إذا أردنا الوقوف مع جمال بالماضي لازم نواصلوا في لو ميم لو ميم واش بغي نقولك نفس خاصنا ما نهاجموش اللاعبين. لا فو با لي انسولتي. حركه وهذيك لا ماشي حركه. ما قدموش مقابله، ما عندهمش اعذار، تقدوا تكريتيكيهم كيما حبيتوا. المناصر هذا فريقه، وحتى واحد ما يفرض وجهة نظر على الآخر، ولكن كاين طريقة. Le spontané ne doit pas être sur YouTube. Le spontané doit, avec du calme, avec un peu de sérénité. Ça ne changera pas le résultat، ما غاديش يتبدل الريزلتا، ولكن يمكن نفس اللاعبين اللي رانا نسبوهم يمكن في مباراة هما اللي يربحوك. وكرة القدم تنلعب c'est un groupe et on est un groupe de supporters et on doit encore continuer à être solidaire. Vous avez le droit de critiquer tous les joueurs que vous voulez, ceux qui pour vous ne peuvent pas jouer en Afrique, ceux que pour vous ne doivent plus venir en équipe nationale, c'est votre droit. Après le dernier mot revient au sélectionneur si on est solidaire avec cette équipe et avec ce sélectionneur. هذا ما كان خوتي. الحالة اللي راه فيها الجروب تاعنا c'est que on est toujours premier. C'est que finalement c'est une petite défaite mais qui est amère, qui fait mal. Il faut négocier le match au Togo et après gagner la Gambie. الحالة تاع الجروب سي كو احنا ولبينا ب 7 نقاط، تالي في المرتبة الثالثة فريق التوغو وغامبيا بنقطتين. داكور. Donc il y a un Bénin Gambie. Donc si le Bénin gagne la Gambie, donc le Bénin aura 10 points. Si nous on perd face au Togo, alors le Togo aura 8 points. Et nous, le dernier match, نجيبو la Gambie 10 points. Donc le dernier match كاين وحدة عندها 8 points ووحدة عندها 10 points. Le match nul, on est qualifié. Si un des deux gagne, on est qualifié. Donc je ne vois pas pourquoi il y a cette inquiétude là. Donc on passera. المهم ماشي التأهل كأس إفريقيا، لأن المهم المشاركة هذيك ما بقاتش، هي بناء فريق اللي قد يمكن يلعب تصفيات كأس العالم في قطر. هي بناء فريق ما يحشمناش في كأس إفريقيا، هي إسكات أبواق الفتنة، هي مواصلة ولا عودة الكرة الجزائرية إلى ما كانت عليه في 2014. وهذا الشيء ما صارش بالصدفة.
ما تنساوش كراسات 2012، خروجنا بكأس إفريقيا 2013، باش من بعد وصلنا لثمن النهائي كأس العالم. دونك سي 2-3 ans. C'est des défaites, des victoires, des désillusions, de bons résultats, de mauvais. هذا ما كان. باش بقينا حنا نربحو في افريقيا مع اليلوزيتش. بداية اليلوزيتش ما قدش يجيب بوان من تنزانيا ولا من الكابير، داكور. ومن بعد ولا يروح يلعب يربح في افريقيا. ومن بعد يا اون ديناميك كي سي كوبي ابري الديبار دو كوركوف. ومن بعد دونك واش بغي نقول لكم، النتائج تصرى بالعمل. النتائج الإيجابية تصرى ابري دي زاكسيدون. النتائج الإيجابية تصرى بمثابرة واجتماع جميع الجهود بين مناصرين دونك لي جوار. الناس يقول لك يقتلوا رواحهم في l'Europe. C'est pas grave, c'est pas à nous de décider, on a un point de vue, mais faut pas toucher à l'intégrité, il faut pas encore retomber sur ce qui nous a ramené à cet état-là. C'est que les gens insultent les joueurs, les dénigrent, les accusent, etc., etc. Ne les appelez pas, ne les insultez pas. Ne les aimez pas, ne les insultez pas. كون عندكم رأي فيهم بصح ما تسبوهمش. خوتي مازال المستقبل يعطينا إجابات أخرى. حنا رانا متمنين وحنا واقفين مع هذا المدرب ومع هذا الفريق ومع هاد اللاعبين. نظن j'espère ils vont rectifier le tir. On espère tous que s'il faut qu'ils changent des gens là-bas, s'il faut que des joueurs ne jouent pas là-bas, on attendra encore les matchs de l'équipe nationale, bicharaf, avec un stress, etc. Parce que on aime ce foot, on aime cette magie. Et ما تنساوش كرة قدم فيها هزيمة وخسارة وتعادل، فيها واش باين نقول لك عدم تأهل والتأهل إلى الإقصاء وهذيك. شوفوا les îles Comores qui ils ont accroché le Maroc en match aller, ils ont fait 2-2 chez eux. Est-ce que c'est un bon ou mauvais résultat pour un mondialiste؟ Ça veut dire اللي تعرفوا باللي، وقلتها في الفيديو تاعي السابقة وأعوذ بالله من قولة أنا، في l'Afrique n'importe قادر يربحك. Donc pour l'instant tout le monde peut nous gagner. هذه الحاجة اللي نكونوا متأكدين منها. إذا تلقينا أهداف بهذه الطريقة، إذا ما سجلناش أي فريق يربحك. جزر القمر، مدغشقر، ce que vous voulez. Le Madagascar, cet après-midi, était la première nation à se qualifier en Coupe d'Afrique. Après, maintenant, maintenant, il y a le Cameroun, la Tunisie, l'Égypte et le Madagascar. نتمنى وحنا نكونوا متأهلين، وهذا الشيء نظن وارد وشيء نظن ما نشكش فيه هنايا. ولكن الصبر على هذا الفريق، الصبر على هذا المناصر. حميوا فريقكم. هذا ما كان. خوتي مسلم عليكم بزاف، هزوا الفلا وانتو الموند. الى بروشين فيديو. سلام. غدوة ندقوا في المباراة بإذن الله. السلام عليكم.